سلام كبرات تخاتلتي داسنا اكسترا ابز ايوان اتن على مشاغل زركب حمام كورونا خبز قلقلات حيزو بعالم درجه بزح نغراتيو حيال زخون قلولاو كرايلو كيل زركب حدا كابتي ابز ايوان بسنكو كورونا امونغو هاغرات فح فتيرو حيال زخون قلولاو كرايلو كيل زول نغر اندحرالو اتي معالتاوي هيوتنا نتقملو نداد خوينو دارغا امريكا خاب بسنكت حجا غاطيمو زول قلولاو قدم حجي رياتو زيت فلت بتعم كبيت شجر يقطيموا زلو እዚ ሽግር ከ ነተን ተካላት ነዳደ አሜሪካ አጋጢምዋን ዘሎ ኮይኑ ብሰንኮ ድማ በሚሊዮናት ዝግመት ከሳራ ስራሕ መስአን ከምኻ መጥፋሽን ከጋጥም ከም ዝኽእል ይዘነገር ዘሎ ኣብዛ ቻናል ከ ከምቲ ዝተፈላለየ ዛዕባታት እንትህስስ ንሕጂ ድማ ብዛዕባቲ ካብ ኣኻውሕ ዝወፅእ ነዳዲ ከምኻ ዘሎ ኣሉታዊ ጎንታት ርኢና ነቲ ቀንዲ ዛዕባ ናይዛ ቪድዮ ዝኾነ እተን ኣሜሪካ አጋጢምዋ ዘሎ ሓያል ዝኾነ ቀለውላው ክንርኢ ክንፍትን ኢና ቅድሚ ግና ኣብዛ ቻናል ሰብስክራይብ ላይክ ከምኡውን ተደወል بمطواق قدامو تخاتلتي معالتاو تحستونا خدكونو بغبرن عدم ندادي أبزئوان قال كابتي قال هاجرات زل على أتاو بمركب قطبان لعلي سقيلنا لزركب بهرياوي عمير الزركب نجر كوينو كان بعد سعود عرب زعم السلا هاجرات دما بسالة ندادي تقليلا تغييرا حيال زخون قطباون ونينا ينزركبا إزي ناي بعد سعود عرب ندادي جنا اتببزح زركب كاب مرد زوز ندادي خوينو كابو زفلقنا اتياب كان بعد أمريكا زلو كاب أخاوح زوز نداديو إزي كابتي مرد زوز ندادي قرب زتح حتى الدرجة بلوصنا زلو كتوصو دما بتعم كبيت زخون عينت نداديو نزل نداد نموت أخا مجمريا اتا عداني تكال تحت مريت كساب حادة نتبح 5 كيلومتر كنت كعتي اتقدد بدحريو نتيبة زخو عادة قد زأتو وتتبو نابتي اتنين داد أخا وحزر كوبابوتا مسبسحة كم تناي بعال سعود عرب بفاساسي اب تحت رقيبهم بقلل كسحبوه اي كولنيوم اتمغنيات كا اتندادي بين زركب فساس زيكونه اب تا أخا وحتا قرقيرو سلزلايو نزل ما بده دما اتتخيل زأتو وتبو دحر حادة نتبح 5 كيلومتر مبصحو مليسو نقادم كساب 3 كيلومتر يزرقح أبتتو بقى ماي حوصا كومد ما قلق أمامات أير بزيبولو منقدي تسقيطياتو بتي أبتعف نايتو تبازولو نعشتو نخالات غيرو مسوات أخا اتزأتو ماين حوصان كمامن نتي كوحي كج أدو يزجمر اتي حوص أخا نتيز تجرد كوحي داقيمو كي عوصا سلو زخلكلو اتزأتو ماين كمامن مستسحبه اتي أبتكوحي تعابي تزز أنحي غاز يخون ندادي نلعلي زوات بخمز عينة أقوكا أمريكا أب علم بتي تفريو ناي كوحي ندادي أب قدامي درجات سرع ازي نايكو حندادك وص انكلغنا بزح الوتاو غونتات يزلا اتا الوتاو غونتات كا حده اتي اموصات نداد زبق عماي بتعم بزح كوينو اب حنتي مخعت طراي كساب 65 شح حزب خسته زغل مايو اب طقم زوعل اتي مايكا زتفراليك امامات زاتو بمخانو اب تحت بكالا فطيرو نتكالي تحت مريت زلو ماي زبكل اذا الوتاو غون دما بزحت تكالات بزتفرالي منغدي ككالا خلوين زفتنا قدامي نتز أتتبو بزح بچمينتو زتسرح قصلتات زلو مقبار كوينو كومو خا اتزاتو قمم زلو ماي مسحبيو ازي يخونبر اتنايكو حنداد نموص زغبرا غباب كابزا قديمو زتتقسه زغف الوتاو غوني زلو نسخه من قطقات مدري يسعب مخانيو ابزي كتمص تخل حتى دما بخمي منقدي من قطقات مدري يغبر تبل كوينا ملسخه اقديمنا تقيسنا خمس نبرنا اتن تحت زاتتبو أبجافو ناشت نخالات تجرلو اتماين حصان كممن بوه بحيل وصيو نتكوحي يجدينا إلنا أبزخا اتي ابتجداد زنبر غاز مسوصه اتكوحي من قسقاس سلازغبر من قطقات مريتي زسعب نابنت اب هاجر هولاند اب حنتي خرونينغان تبهال زوبا اب اوروبا اتزعبيه كبهال زخل بهرياو غاز وصال بوتا لو ازي بشحن 950 زترخب بهريا وغاسكا نتا هاجر كوصاي بزح غاز زيت دلي كومخا اب غزيو هابت كمص الله كيلو كانت نبرتنا يتخبابغنا بمنقطقات مدري كنا وصيام كيلوم نابنت كاب شحن 986 كساب كلت شحن 17 طراي باشحات زقصر منقطقات مدري اب غزيو اغاطمي زفلط
ኣብ 2018 ጥራይ ድማ ኣብቲ እትጋዝ ዝወጻሎ ከባቢ ጥራይ ከሳብ 15 ዝኸውን ልዕሊ 1.5 ሬክተር ዓቐን ዝነበሮ መንቀጥቀጥ ምድሪ ይስዒቡ ብሓፈሻ ኸኣ ወላ ንኣሽቱ ዝነበሮ መንቀጥቀጥ ምድሪ ምስ ዝቑጸሩ ኣብ 2018 ጥራይ ከሳብ 9 መንቀጥቀጥ ምድሪ ኣጋጢሙ ነይሩ ኣብ ሆላንድ ጥራይ ዘይኮነውን ኣብ ኣሜሪካ ብሰንኪ ካብ ከውሒ ተጨዲዱ ዝወጽእ ባህርያዊ ጋዝ ብዙሕ መንቀጥቀጣት ምድሪ ስዒቡ ይፈለጥ እዩ እዚ ካብ ከውሒ ዝወጽእ ነዳዲ ኸኣ ኣብ ርእስቲ ከተውፅኦ ከለኻ ዘሎ ኣሉታዊ ጎንታት ንኽተውፅኦ ዘሎ ዋጋ እውን ብጣዕሚ ክቡር እዩ እዚ ይኹን እምበር ዝተፈላለየ ቴክኖሎጂ ብምጥቃም ኣብ ኣሜሪካ ብፍላይ እቲ ዋጋ ናይ ምውጽኡ ትሑት ንምግባሩ ልዑል ጻዕሪ ክካየድ ጸኒሑ እዚ ኸኣ ሓፈሻዊ እቲ ካብ ከውሒ ዝወጽእ ነዳዲ እንታዩ ብኸመይ ከይወጽእ ዝምልስ ኮይኑ ብድሕሪ ዝመጽእ ድማ እቲ ሕጂ ኣብ ኣሜሪካ ብሰንኪ ኮሮና ኣጋጢሙ ዘሎ ሓያል ቅልውላው ነዳዲ እዩ እዚ ቅልውላው ከጋጥም ዝኽኣለ ኸኣ ዋጋ ነዳዲ ብምትሓቲ ኮይኑ ነዚ ንምርኣይ ድማ ናብ ዓመት 2008 ክንምለስ ዘገድደና ኣብታ ዓመት እቲኣ ዋጋ ሓደ በርሚል ነዳዲ ከባቢ $150 ምስ በጽሐ ኣሜሪካ ነቲ ካብ ስዑድያን ካልእ ሃገራት ኦፔክን ተምጽኦ ዝነበረት ነዳዲ ንምትካእ ነቲ ኣብ ከርሳ ዘሎ ናይ ከውሒ ነዳዲ ከተውፅእ ወሲና እቲ ምኽንያት ከዓ ዋጋ ነዳዲ እንድሕር ክቡር ኣሎ እዘን ኣብ ኣሜሪካ ናይ ከውሒ ነዳዲ ዘውፅኣ ትካላት ወጻኢታተን ሸፊነን መኽሰብ ከምጻ ስለ ዝኽእላዩ ኣብ 2012 ከዓ ሓንቲ ካብ ከውሒ ነዳዲ እተውፅእ ናይ ኣሜሪካ ትካል መኽሰብ ክህልዋ ምእንቲ ዋጋ ሓደ በርሚል ገድን ልዕሊ $83 ክኸውን ነይርዎ ካብቲ እዋን ንድሓር ድማ ብዙሕ ምዕቡል ኣገባብ ኣወጻጽኣ እቲ ናይ ከውሒ ነዳዲ ብምምፀን ሓንቲ ናይ ኣሜሪካ ትካል ነዳዲ መኽሰብ ዘለዎ ምውፃእ ናይ ከውሒ ነዳዲ ክትገብር እንድሕር ኮይና ኣብዚ እዋን ዋጋ ሓደ በርሊን ክሳብ $43 ክኸውን እዩ ዘለዎ ብኸምዚ ኣገባብ ከዓ እተን ኣብ ኣሜሪካ ካብ ከውሒ ነዳዲ ከውፃእ ዝጸንሓ ትካላት ካብ ዓመት ናብ ዓመት እንዳዓበያ ብምምፀን ኣብዚ እዋን ኣብ 13 ሚልዮን በርሚል ነዳዲ ብምውፃእ ኣብ ዓለም ቀዳማይ ደረጃ ክሕዘየን ክኢለን እቲ ቀንዲ ጸገም ናይዘን ትካላት ግና ዋጋ ነዳዲ እንድሕር ትሒቱ መኽሰብ ዘይብለን ስለ ዝኾነ ክጥፍሻ ግዜ ዘይወስዳ ብምዃነን እዩ ኣብ ከምዚ ኩነታት ድማ ኮሮና ናብ ዓለም ተቐልቂሉ ብዙሕ ክሳራታት ከስዕብ ምስ ጀመረ መንገዲ ኣየራት ፋብሪካታት ኮታስ እተን ብብዝሒ ነዳዲ ዝጥቀማ ኢንዱስትሪታት ጠጠው ክብላ እየን ተረኣየን ኣብ ከምዚ ኩነታት ድማ ኣብ ዓለም ተጠላብነት ናይ ነዳዲ ክትሕት ይጀሚሩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድማ ስዑድ ዓረብን ሩስያን ናብ ሰደድ ዘቕርብኦ ነዳዲ ብብዝሒ በመቕረብ ንዕዳጋታት ዓለም ብነዳዲ ከም ዝዕለቕልቕ እየን ገይሮንኦ ናይዚ ውፅኢት ከዓ ዋጋ ነዳዲ ብጣዕሚ ክትሕት ክጅምር እንከሎ ስዑድ ዓረብን ሩስያን ግና እቲ ናተን ነዳዲ ካብ መሬት ካብቲ ናይ ኣሜሪካ ናይ ከውሒ ነዳዲ ብዝሓሰረ መንገዲ ስለ ዘውፅኦ ብዙሕ ክሳራ ኣየምፃለንን በዚ ከዓ ዋጋ ነዳዲ ኣብዚ እዋን ንሓደ በርሚል $20 ይበፂሑ እዚ ማለት ድማ እተን ናይ ኣሜሪካ ትካላት ነዳዲ ነቲ ካብ ከውሒ ዘውፅኦ ነዳዲ ብክሳራ ክሸጣ ክጅምራ እየን ትማሊ ኣብ ዝነበረ ዋጋታት ከዓ ኣገራሚ ብዝኾነ መንገዲ እቲ በተን ናይ ኣሜሪካ ትካላት ዝወፅእ ናይ ከውሒ ነዳዲ ዋግኡ ንሓደ በርሊን ኣሉታ $37 ይበፂሑ እዚ ማለት ድማ እቲ ነዳዲ ኣብ ክንዲ ትገዝኦ ንኽትወስዶ ገንዘብ ይህቡኻ ማለት እዩ እዚ ዝኾነሉ ምኽንያት ድማ እተን ትካላት እቲ ኣብ መኻዚንአን ዘሎ ነዳዲ ከይተሸጠ እንከሎ እቲ ዝወፅእ ሓድሽ ነዳዲ ስለ ዝመፀ እዩ በዚ ድማ ነቲ ኣብ መኻዚኖ ዘሎ ነዳዲ ትማሊ ብኽሳራ ክሸጦ እየን ወሲነን እዚ ከዓ ንኣሜሪካ ሓደገኛ ከምኡ ድማ ኣገራሚ ተርእዮ እዩ ኮይኑ እቲ ምኽንያት ከዓ እተን ትካላት ነዳዲአን ኣብ ክንዲ ዝሸጠኦ ንኽሰድኦ ገንዘብ ዝኸፍላሉ ኩነታት ስለ ዝተፈጥረ እዩ ናይዚ ኩሉ ውፅኢት ድማ ድሮ ገለ ናይ ኣሜሪካ ትካላት ነዳዲ ክጥፍሻየን ጀሚረን ዘለዋ ካብዘን ትካላት ሓንቲ ከዓ ዋይትን ፔትሮሊየም እትበሃል ኮይና እታ ትካል ኣብዚ ወርሒ መጀመርታ መጥፋሻ ከተፈልጥ እንከላ ካብ ዋጋ $15 ቢልዮን ዝነበረት ትካል ከዓ ናብ ሓንቲ ኣብዚ እዋን $32 ሚልዮን ጥራይ እትትመን ትካል እያ ተቐይራ እትርከብ እዚ ጥራይ ዘይኮነ ከዓ ዋጋ ሓደ በርሊን ነዳዲ $20 ኮይኑ መዝቕጽል ኣብ መወዳእታ ዓመት 2021 533 ትካላት ነዳዲ ኣሜሪካ ክጥፈሻየን እንድሕር ዋጋ ሓደ በርሚል ነዳዲ ከዓ $10 ኮይኑ ቀጺሉ ኣብ መወዳእታ ዓመት 2021 100 ዝበጽሓ ትካላት ነዳዲ ኣሜሪካ ምጥፋሸን ከፍልጣየን እዚ ድማ ንኣሜሪካ ኣብ ርእስቲ ብሰንኪ ኮሮና ወሪድዋ ዘሎ ሽግራት ዓብ ጽፍዒት ክኸውን እዚ ይኹን እምበር እተን ገና ዘይጠፈሻ ነዳዲ ብኽሳራ ሸጣ ዘለዋ ትካላት
بريزيدنت أمريكا ترامب سقم تخوص دام مدرخين تسأميدن زلوا كابت حجة ترامب كوغبر قالوا وندات باله بتكالات ندادن أمريكا زغربوا اللي زول حتوتات كا سعوديان روسيان عند حرة عالم يعلق لقو زول ندادين كم تم بصعازة أتوقو ورح مشتزية وحيدان واقاتات كا نابنور كملس ندحر زي حاجزن قبل عليان معقب مقبار زبليو يكون مبركز اب حجي ترامب زخونه حيال سقمت زي وسد كوانتلو اتام حازو تبال سعودي كم زغيرا بزح كسارا كتسعب مخالاغنا اب غيزي كورونا يكون دحر كورونا بزح تصابوتات كغبرلا كم زخالي زغمت بزخا امريكا بزوان ابتي حدا كابز عبي اندستريتات زخونه عدنا ندادئا حيال زخونه قوطباو قلولاويو اغاطيمو زلو نحجز تدالو مدب زينيرو بخالك ساب نرغب سلام نعهم